پوری لائن ہے نا، اس نے اپر بیٹریاں فٹ کری چھوڑیاں سن، اور دوسری جڑی سائیڈ ہے، اس نے اپر اج سٹارٹ کیتا نے بیٹریاں لانے آں۔ اے تکو جناب۔ ہاں جی، کیسے ہیں؟ الحمدللہ۔ اچھا، ایک سائیڈ مکمل ہو گئی ہے؟ جی، ایک سائیڈ مکمل ہو گئی۔ دوسری شروع کر رہے ہیں آج؟ دوسری شروع کر رہے ہیں۔ ماشاءاللہ، زبردست۔ اس سائیڈ پر سیمنٹ والا ٹینک بھی آئی گیا ہوا ہے۔ اس سائیڈ پر کنکریٹ مکسچر تساں تکن لگے ہو، ماشاءاللہ چار کھلتے ہیں۔ ادھر ایکسکیویٹر جڑی ہے، وہ بھی جائی رہی ہے جناب، ہن کمے پر۔ ایک ایکسپینشن جوائنٹ تکن لگے ہو، یہ لے کے جائی رہے ہیں ٹاپ اپر۔ میرپور سائیڈ اپر جائی رہی ہے گڈی۔ اگے جلی کے تساں کی اس نی ادھر نی اپڈیٹ بھی دینے آں۔ اے تکن لگے تساں جیڑا نالیاں نا سریا ہوا ہے، اے ٹاپ نے جیڑے بننے نے یا بیس جیڑی لانے سریاں اینگلاں، اور اس سائیڈ اپر یو جیڑے اس جگہ پر پیس۔ اے دیکھو۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 29 جولائی اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں کنکریٹ پلانٹ میرپور سائیڈ، اور بڑا سپیشل جا ویو اس ویلے تساں تکن لگے، کیونکہ بارش جیڑی ہے وہ کنٹینیو ہے۔ کل شام تو بارش سٹارٹ ہوئی سی اور اس ویلے بھی بارش جیڑی ہے نا ہلکی پھلکی سٹارٹ ہے، اور اج دن بھی بارش اچ ہی ہے۔ اور ادھروں ولاگ سٹارٹ کرنے نا ایک خاص مقصد ہے کہ جلی کے تساں کی وہ بھی شیئر کرنے آں۔ تے پہلے تساں کی کنکریٹ پلانٹ پر کیا ایکٹیویٹی ہے اس ویلے، او تساں نال شیئر کرساں، اور پھر تساں کی لے کے جاساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر، اور ادھروں جناب تساں کی ساری اپڈیٹ دیساں کہ اس ویلے ٹاپ والی سائیڈ پر میرپور سائیڈ کیا کم ہوئی رہیا ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ، اور اے ولاگ سٹارٹ کری رہیا کنکریٹ پلانٹ میرپور سائیڈ اپروں۔ سامنے تکن لگے تساں بڑا ٹریلا جس نے راتی پیور مشین آندی سی اور باقی جتنی مشینری ہے، اور اس ویلے رش پیا اس جگہ پر۔ اور اس سائیڈ پر سیمنٹ والا ٹینک بھی آئی گیا ہوا ہے، کیونکہ تساں پتہ کنکریٹ کتنی زیادہ جائی رہی ہے۔ اس سائیڈ پر کنکریٹ مکسچر تساں تکن لگے ہو، ماشاءاللہ چار کھلتے ہیں۔ ادھر ایکسکیویٹر جیڑی ہے وہ بھی جائی رہی ہے جناب ہن کمے پر، اور اس کی اس لے سٹارٹ کیتے ہیں نے۔ یہ ایک ایکسکیویٹر ہے، باقی جناب اس سائیڈ پر تساں دساں تے اے جناب جائی رہے نا شاہ زور، اور اس نے وچ کیا ہوا ہے، اے تساں دسنے آں۔ اے دیکھو جناب۔ ایک ایکسپینشن جوائنٹ تکن لگے ہو، اے لے کے جائی رہے ٹاپ اپر، اور انہاں نی فٹنگ ہوسی جناب اج۔ اے اج نا ٹارگٹ جیڑا نے انہاں نال لیا ہوا ہے۔ اس تو علاوہ جناب اے دوسری گڈی ہے، اس نے وچ بھی جناب او پائپ وغیرہ لے کے جائی رہے ہیں۔ ٹھیک ہے، اس تو بعد جناب اگر ادھر دساں تساں کی تے میرپور سائیڈ پر جائی رہی ہے گڈی۔ اگے جلی کے تساں کی اس نی ادھر نی اپڈیٹ وی دینے آں۔ اے تکن لگے تساں نالیاں نا سریا ہوئے، اے ٹوپ نے جیہڑے بننے نے یا بیس جیہڑی لانے سدھیاں اینگلاں، اور اس سائیڈ پر یو جیہڑے اس جگہ پر پے سن تکن لگے ہو، اے اتھے پے ہوئے نے۔ اور اے ہن بالکل تھوڑے ہی رہی گئے نے، کیونکہ ہن بس نالی نا کم تساں پتہ ہی ہے کہ تھوڑا ہی رہی گیا ہوئے۔ اور اس سائیڈ پر جناب اے سارا مٹیریل لوڈ ہوئی کے جائی رہیا ہوئے سائیڈ پر۔ اے سارے موومنٹ تساں کی دسنے نا مقصد اے ہے کہ جس طرح تساں ہر اپڈیٹ جیہڑی ہے نا ہمارے چینل پر تکنے ہو، اس طرح صبح صبح نے ٹائم پر کیا مناظر ہونے ہیں، اور اس وجہ تو اے جناب میں اسپیشل اپڈیٹ بنائی رہیا۔ ادھر جناب اور مزید سریا جیہڑا نا اس کی تیار کرن لگے ہیں، جس طرح کہ تساں دسیا نا کہ اس سائیڈ پر کافی زیادہ سٹاک سی، لیکن وہ بالکل ہن اینڈ ہوئی گیا ہے۔ اور اس جگہ پر سریے آلیاں ٹیماں اور ادھر جناب اے سارا، اے جتنا سریا پیا ہوئے نا، اے اس نے چوں ہن نویاں شیپاں جیہڑیاں نا وہ تیار کرن لگے ہوئے، ٹھیک ہے، اے سب سریے آلے۔ اور مزید اگے جلاں، اس سائیڈ پر تکو ٹرالی، ٹریکٹر کمپنی نا۔ اور اس سائیڈ پر تکن لگے تساں کرین، اور تساں پتہ کہ جیہڑا بیٹریاں لان لگے نا، وہ ایک سائیڈ انہاں مکمل کری چھوڑی ہے، یعنی کہ اسلام گڑھ سائیڈ اپروں لئی کے میرپور سائیڈ تک انہاں ایک سائیڈ فائنل کری چھوڑی ہے، اور بالکل کنٹینیو جیہڑا نا ایک سائیڈ انہاں لائے ن، جیہڑا نا بیٹریاں لائیاں ن، اور اس تو بعد ہن دوسری سائیڈ جیہڑی ہے نا وہ ادھروں شروع کرسن اور پھر ادھر جاسن۔ اور اسے طرح جیہڑا نا اس سائیڈ پر بڑا لوڈر تساں تکنے پے ہو، یہ بھی جناب ہن سائیڈ پر جائی رہیا ہوا ہے۔ اے جناب ساڑے بڑے پیارے بھائی کرین آپریٹر۔ ہاں جی، کیسے ہیں؟ الحمدللہ۔ اچھا، ایک سائیڈ مکمل ہو گئی ہے؟ جی، ایک سائیڈ مکمل ہو گئی۔ دوسری شروع کر رہے ہیں آج؟ دوسری شروع کر رہے ہیں آج۔ ماشاءاللہ، زبردست۔ تھینک یو جی۔ اس سائیڈ پر ہے بڑا ڈمپر، اور ادھر جناب تساں تکن لگے ہو ایکسکیویٹر، اور اس نے اندر رولر، یعنی کہ ساری مشینری جیہڑی ہے نا، صبح نا تساں کی میں منظر دسن لگے ہیں کہ صبح صبح نے ٹائم پر جس لے اتھوں نکلنے نا، اس لے کیا جا ویو ہونا وے۔ ہر مشین جیہڑی ہے نا، اس کی نا سٹارٹ کیتے ہوئے، ادھر تک اس کی صفائی وغیرہ ہوئی رہی ہے۔ یہ جوائنٹ جیہڑے نے فولڈنگ نے، یہ جیہڑے جنہاں نال فولڈنگ جڑنی ہے، یہ سارا تکو کتنا زیادہ ڈھیر پیا ہوئے، اے تکو۔ سامنے بالکل جناب تساں تکن لگے ہو میس، اتھا بہی کے بندے ناشتہ کرنے، کھانا کھانے، ٹریکٹر جتھا کھلتے آوے۔ اور باقی اس سائیڈ پر تساں پچھانے نے، یہ اوہے کنٹینر ہیں جیہڑے ٹاپ اپر رکھے ہونے سن، یہ سٹور روم ہونا سی اور یہ آفس ہونا سی۔ یہ بھی جناب اس جگہ پر پے آوے۔ باقی یہ جیہڑیاں ن ٹاپ اپر سولر پینل نیاں جیہڑیاں شیٹاں سن نا، یہ کچھ جیہڑیاں سائیڈاں پر روڈاں پر جیہڑیاں لائٹاں لگسن نا، یہ انہاں نیاں سپورٹاں اتھے رکھیاں، کیونکہ اجے بڑے جیہڑے پائپ ہن نا، او بھی اجے رکھے ہوئے نے، او بھی تساں کی دسنے آں۔ جی، ٹھیک ہے، اے انہاں نیاں سپورٹاں نے، اجے اتنیاں لائٹاں نا، اے اجے مزید انشاءاللہ لگسن روڈ نیاں سائیڈاں پر۔ اور ہن تساں کی جیہڑے بڑے جیہڑے ہیں نا، انہاں نے پول، او تساں کی دسنے آں۔ اس سائیڈ پر جناب صدیق بھائی صبح صبح، السلام علیکم، منہ ہتھ دھونے پے۔ اور اے جناب پول پے ہوئے جیہڑے، اے پول نا اجے اے لگسن جناب سائیڈاں پر۔ اے تکو۔ کیونکہ رٹھوا ہریام برج نی جیہڑی ورکنگ ہے نا، اس نی پتہ کہ ہن اینڈ ہونے آلی ہے اور بہت تھوڑے دھیاڑے رہی گئے۔ تے اس وجہ تو کچھ ایہہ جیہاں چیزاں ہن کہ اے وی ایک میموری ہے، جس طرح اس تو پہلے میں ایک بنانا رہیا، ساری ہسٹری، ہر چیز۔ اس وجہ تو جیہڑا نا اے ذہن چ آیا سی، میں کہیا وی چلو تساں کی ادھر نی ساری ایکٹیویٹی صبح نی کس طرح ہونی ہے، اے ساری تساں نال شیئر کراں۔ اور اس سائیڈ پر تکے لگے تساں کہ اے جتنے وی پول پے ہوئے نا، اے سارے اجے لگسن، جیہڑے روڈ سائیڈ پر لگسن، کچھ اسلام گڑھ سائیڈ پر، کچھ میرپور سائیڈ پر، ٹھیک ہے۔ باقی او پارلی سائیڈ کچھ اجے سامان ہے جیہڑا اتھا گینٹری نہ رکھیا سی، اس نے وچوں کچھ جیہڑے نا پے ہوئے نا، کیا آخنے انہاں کی، چینل۔ اور باقی اس جگہ کی تساں پچھانے ہی ہونا، اے سارا اتھا مٹیریل وغیرہ ہونا ہے، اور ادھروں کنکریٹ پلانٹ، جسلے کنکریٹ تیار ہونی ہے تے اس لے اسی چلانے نے۔ اور زیادہ تساں پتہ ہی ہے نا کہ کنکریٹ میرپور آلی سائیڈ پر ہی جانی ہے، اسلام گڑھ سائیڈ پر گھٹ ہی بنانے۔ یہ ساری ایکٹیویٹی جناب تساں نال شیئر کیتی ہے پلانٹ نی کہ صبح کیہہ جی گہما گہمی ہونی ہے۔ ہن دیکھو اس گڈی کی بھی سٹارٹ کری کے چھوڑی چھوڑیا نے، او پارلی گڈی ہے، او بھی سٹارٹ ہوئی ہوئی ہے، ٹھیک ہے۔ ادھر کرین جیہڑی ہے اس کی سٹارٹ کرن لگے ہوئے نے، ادھر ایکسکیویٹر دوسری ہے اس کی باہر کڈن لگے ہوئے نے، ادھر ٹریکٹر باہر کڈن لگے نے، کیونکہ ہر بندہ اپنی اپنی ڈیوٹی پر جائی رہیا ہے۔ اور کچھ ٹائم بعد بالکل اتھے ویرانی ہوئی جاسی، کیونکہ رٹھوا ہریام برج مکمل ہوئی جاسی۔ اور ہر چیز جتنی بھی مشینری ہے نا، سب کچھ اتھوں لگا جاسی۔ تکو ہن ٹریکٹر نے جناب ڈرائیوری چیک کرو تساں، کتھوں تک ٹریکٹر کڈن لگے ہیں۔ واہ جی واہ، اگے ماڑا موٹر سائیکل بھی کھلتے آ، اے نہ میں کدھر موٹر سائیکل کی ٹھوکی چھوڑاں۔ آہو جی، یہ گل ہے، ہارن دین پہ گیا، اے موٹر سائیکل ماڑا اگے کرن لگے۔ کیسی لگی جناب یہ ساری ایکٹیویٹی اور یہ ساری اپڈیٹ تساں کی لازمی بانا میں۔ تے اچھو ہن تساں کی لے کے جلنے آں ٹاپ اپر میرپور سائیڈ، اور تساں کی ادھروں دسنے آں کہ کمے نی کیا اپڈیٹ ہے اور کس جگہ پر کم اج سٹارٹ کری رہے۔ جی ویورز، اس ویلے پہنچی آئے آں پلی نمبر 1 میرپور سائیڈ، اور اس سائیڈ اپروں جناب تساں کی دساں نا، اگر تے تکن لگے ہو، اس نی باٹم جیڑی ہے فائنل کر چھوڑی ہے، سریا وی لائی چھوڑیا ہوا ہے، جیڑا ڈیزائن انہاں چینج کیتا سی۔ اے تکنے پے ہو نا، پہلے ادھروں بینڈ سی، لیکن ہن اس کی بالکل سٹریٹ کر چھوڑیا نے۔ اے تکو، ہن بڑی زبردست لک بنی گئی ہے ادھروں۔ بارش جیڑی ہے وہ کنٹینیو ہے، اور تساں کی اج کنکریٹ پلانٹ نا وی سارا ویو تکایا ہوا ہے کہ کیا ایکٹیویٹی ہونی ہے، اور اس سائیڈ پر بھی جناب ہن ساری لیبر آئی گئی ہے، اور ادھروں کم جیڑا ہے وہ سٹارٹ ہوئی گیا ہے۔ اور ہن اس نی سائیڈ وال جیڑی ہے نا، اس نی اسی کنکریٹ شٹرنگ وغیرہ لگسی۔ باقی اس سائیڈ اپروں پانی آیا ہوا ہے، اس طرح ہن اگوں جیڑا نا کھولن لگے ہن، کیونکہ اس نی سائیڈاں پر شٹرنگ لگی ہے نا، تاں شٹرنگ لگنے نی وجہ تو نا رستہ بند ہوئی گیا، تے تاں مارے پانی جیڑا نا اس جگہ وچ جمع ہوئی گیا ہوا ہے۔ تے ہن شٹرنگ جیڑی ہے نا، او پٹن لگے ہوئے ہن۔ اے تکنے پے۔ سائیڈاں پر، باہر آلی سائیڈ ہے نا جیڑی، اتھے ایہا جے بالے لگے ہونے نا، تے نال ایہا شٹرنگ پلیٹاں اس طرح آلیاں لگیاں ہوئیاں شیٹاں، تے او ہن پٹسن نا، تے پھر اے پانی جیڑا ایہا نا، اے سارا نکلی جاسی۔ اور باقی اچھو ہن اگے جلنے آں، تساں کی ادھر نی صورتحال دسنے آں۔ تے کل انہاں کھدائی کیتی سی اور اس نی بیس وچ نا لین نی کنکریٹ ہی پائی کے گئے سن۔ کل تقریباً 4 بجے اس نی کنکریٹ ہوئی سی اور راتی تساں تکن لگے ہو کہ اتنا پانی آیا نا، مٹی جمع ہونے نال لین جیڑی ہے نا ساری ڈبی گئی ہے تھلے۔ اور اے دیکھو کتنا زیادہ اتھا کچرا جیڑا نا سارا جمع ہوئی گیا ہوا، اتھوں اسی ایگزٹ کری رہے نے سائیڈ پر۔ اے جناب، اج اٹ نے اوپر آئی گئے ہاں۔ تکو ہاں کتنا بہترین بنایا نے۔ اے تکو۔ ماشاءاللہ۔ کمال اٹ بنایا نے، زبردست۔ تکو بیس چوں کتنی زیادہ موٹائی سی اور اتھا اپر اچھنے تک تکو کس طرح سٹیپ وائز، تاکہ اس نا جیڑا نا وزن اس سائیڈ پر رہے اور اس نی پکڑ کس طرح ہوئے۔ ہن جسٹ اس کی پٹسن، اے نال آلی سائیڈ پر ریتا شیتا پائی چھوڑیا نے اور اس کی جیڑا نا بالکل فل اپ کر چھوڑسن۔ ادھروں ادھروں بھی پانی ہے نہیں کڈنے پہ۔ اے دیکھو، ڈیو بھرن لگے ہوئے نے۔ اے نویں ڈیو آئی ہے۔ السلام علیکم۔ اکبر بھائی، کیسے ہیں؟ بسم اللہ۔ صحت کیسی ہے؟ بہت خوبصورت بنایا ماشاءاللہ۔ کیا جگہ پہچانے نہیں ہو رہی کہ وہی جگہ ہے یہ۔ ہاں نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ اے جناب، اٹ فائنل ہوئی گیا ہوا ہے۔ تکن لگے اس نا بڑا خوبصورت جا ویو۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اے جناب، اس سائیڈ اپروں سائیڈ وال اس جگہ پر پہنچی ہے اور اس ویلے ٹیماں لگی ہیں شٹرنگ پلیٹاں فٹ کرنے نے چکراں چ۔ اوپر تک۔ جی ویورز، اساں میرپور سائیڈ پر ساری اپڈیٹ تکی ہے اور ہن واپس آئی گئے ہاں پل آلی سائیڈ پر، اور ادھر نی اپڈیٹ جناب تساں نال شیئر کرنے ہاں۔ اسفالٹ پروسیس کی کمپلیٹ ڈیٹیل دتی سی کہ اج کیاں نہیں ہوئی رہیا، اور سامنے تساں کی کرین نظر آئی رہی ہے۔ ایک سائیڈ نی جیڑی پوری لائن ہے نا، اس نے اپر بیٹریاں فٹ کری چھوڑیاں سن، اور دوسری جیڑی سائیڈ ہے، اس نے اپر اج سٹارٹ کیتا نے بیٹریاں لانے ہاں۔ اے تکو جناب۔ اس وقت کیا لگیا جناب، اج دوسری سائیڈ شروع کیتی ہے۔ پہلے اے آلی سائیڈ جیڑی ہے نا مکمل کری چھوڑی ہے نے اس جگہ تک، اور انہاں لائٹاں کی آن کری چھوڑیا ہوا ہے، اور ہن دوسری سائیڈ نیاں جیڑیاں لائٹاں نا، انہاں کی ہن بیٹریاں لان لگے نے اور پھر انہاں کی آن کرسن۔ اے سی اج نا سپیشل ولاگ، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے میرپور سائیڈ نی، اور ٹاپ اپر بیٹریاں لانے جیڑا پروسیس ہے، او دوسری سائیڈ وی ہن سٹارٹ ہوئی گیا ہے۔ اس تو علاوہ اج تساں کی سپیشل ویو تکائے ن کنکریٹ پلانٹ نے، اور میرپور سائیڈ اپر کمے نی کیا اپڈیٹ ہے، اے وی تساں دسی ہے۔ ہن اس ولاگ وچ میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی نا لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔